الفاتحة لحضرة النبي سيدنا من وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. لله رب العالمين من كمدين يوم الرسول مسرات الوضالين آمين. لو أنزل هذا القرآن على جبل لأراد خاص متسد مراسة إلى بدء الكلام تعلم الناس بكرون وضال جلال ونسر من أرم وضال جلال ملك الرسول سلام ومن المهب من العزيز وليبن مدك من رسول الله ما يشركون والله خلق البر من سور والمنشأ من السبيل من السماء والعزيز الحكيم. أعوذ بالله السميع من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من شر ما خلق من شر ما خلق من شر ما خلق. بسم الله الذي لا يضل اسمه العالم. بسم الله الذي لا يضل اسمه العالم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله توصلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله توصلنا بالله. بسم الله توصلنا بالله. بسم الله آمنا لا خبرنا عليه. بسم الله خبرنا. بسم الله آمنا لا خبرنا عليه. سبحان الله عز الله. سبحان الله جل الله. سبحان الله عز الله. سبحان الله جل الله. سبحان الله عز الله. سبحان الله جل الله. سبحان الله لا إله إلا الله. سبحان الله سبحان الله العظيم. سبحان الله الأكبر. سبحان الله لا إله إلا الله. سبحان الله لا إله إلا الله. سبحان الله لا إله إلا الله. سبحان الله الحمد لله أكبر. لا طيب من خلقه علم من خلقه يخمن خلقه لطوبين يلد من خبير. يا لطيب من خلقه علم من خلقه يخمن خلقه لطوبين يلد وخبرات من خلقه. يا علم من خلقه يخمن من خلقه. قلت بنا يا لطيف يا علم يا خبير لم يزل. قلت بنا بما نزل إنك لطيف لم تزل. قلت بنا واسمي لم يزل. قلت بنا بنزل إنك لطيف واسمي لم يزل. قلت بنا بما نزل إنك لطيف لم تزل. قلت بنا والمسلمين لا إله إلا الله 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 لا إله إ
محمد رسول الله صلى الله عليه وسلم حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم وسلم على سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم على سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم على سيدنا وسلم صلى الله صلى الله صلى الله صلى الله صلى الله استغفر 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 الله دبني الله دبني الله دبني الله يا الله نراد ما يا الله نراد ما يا الله ويلا رسول خادم قبرنا وربنا لك المصير لا يكلف الله نفسا الا وسعها لا مدرس ربنا لا تؤاخذنا ان نسينا رحمنا ولا نرضى ضلنا به ربنا وبرنا ورحمنا انت مولانا منصورنا على القوم الكافرين اللهم اغفر سيدنا محمد الذي هديت بالناس وجلت بالاقلاس نبي حق عمر عطاس وما وقف كتاب القرطاس ان تصلي وتسلم على سيدنا محمد الذي الحق بين محمد القيم بالحق بين الناس أن تنزل بعدينا كل باس وتقطع منهم كل رأس وتنزله منزلة القامين إلى ميساس لا تخلف بعد الهلاك والإبلاس والبعد والطرد والإبلاس الفاتحة إلى روح سيدنا وحبيبنا شبينا رسول ابن عبد الله صلى الله عليه وسلم على أصحابه بن المجنة ويبنى أسرا ورم ولو من بدم دون الآخر وجعلنا من الزم ورزقنا محبته ويتوفنا على ملائكة ونشرنا بزمرة وردنا عبد مسلم نسر الفاتحة بسم الله الرحمن الرحيم لله رب العالمين الرحمن الرحيم الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم من بدل وسلم من بعلوي وسلم ورجعنا على الله الجنة ويعلم الجنة ويأمر بالصلاة ويرحم ومن بدون رسول سر الفاتحة بسم الله الرحمن الرحيم رب العالمين الرحمن الرحيم الرسول المسلم سر الرضولين آمين الباد والسرين والصبرات والبين بسم الله الرحمن عطاس ثم إلى الرسول براس من الحمد لله عطاس ثم إلى الرسول إخوان والرسول عطاس من الحبيب محمد رسول ما بر مجمعين الله من الجنة ويوم نصر ورم ولومي ونبات بدين ورسول سر الفاتحة بسم الله الرحمن الرحيم
رب العالمين الرحمن بن الرسول مسلم الرضولين من بعد الأرواح الصالحين والأمد الراشدين ثم الأولون الشيخين ودقوق العلم أجمعين ثم الأرواح وندريات بالمنسل والسماء والمؤمنين الله ابن الجنة ويوم الوصل أنوارهم ولومي ونبن وصل الفاتحة صلى الله رب العالمين الرحمن بن الرسول مسلم الرضولين آمين البادئ والقبل والأنس والمأمول وصلى وسلم ظاهرا وباطنا من إلى آخره دابنا من رسول جالب من الوالدين أولادنا أحبابنا الشيخنا ذي العافية ولنيتنا الله نور قلوبنا وقلوبنا والهدى والتقى والأبواب والمدل الإسلام أجمعين الأبناء امتحان بكسل ولدنا نرجو صلاة حضرات النبي صلى الله عليه وسلم الفاتحة بسم الله الرحمن الرحيم رب العالمين الرحمن من الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم بسم الله الرحمن الرحيم رب العالمين حمدا وزيرا يا ربنا لك الحمد والسلطان وسبحانك المسلم الرضا ولك الحمد بدار الرضا وصلى الله عليه الأول وصلى الآخر وواضح من الله وصحبه أجمعين اللهم إنا نستغفرك ورسولك يا رب سيدنا وبعد اللهم جبل بلا بالسلامة أكرم وتقوى الاستقامة وأيضا من مدمتين والسمن وصل إلى ما بدنا ونور وصحبه أجمعين ورزقنا عمل المتابع ودارنا يا رب الرحمن ورزقنا رغم النجاة من سبحانه لله رب العالمين لا الرحمن الرحيم لله رب العالمين والرحمن الرحيم الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين الله لا إله إلا هو الحي القيوم ما بالأرض من ذا الذي يسمع ولا بني يعلم ما بين ما خلق ولا إله ما شهد وهو العلي العظيم أمر الرسول ما أنزل إلى ربه والمؤمنون كلنا من الملائكة والرسل إلى أن فرق بين الرسل والرسل من أعطانا ربنا وربنا والمصير لا يكلف الله نفسا إلا وسعها سبحانه ربنا لا تؤاخذنا إن نسينا ورسولنا رحمنا ما لا تعطى لنا به وبعنا ولنا ورحمنا ورسولنا المكابرين لا إله إلا شريك له ابن الله لا شيء قدير لا إله إلا شيء قدير لا إله إلا شيء قدير لا إله إلا شريك له ابن الله لا شيء قدير سبحان الله أكبر أنا الله لا أكبر الله لا إله إلا صلى الله عليه وسلم ربنا بلا نبات الرحيم ربنا بلا نبات الرحمن ربنا بلا نبات الرحمن صلى الله عليه وسلم ونزل عليه الصلاة والسلام لا إله إلا وسلم من التاب من الشر ما خلق ومن الشر ما خلق أعوذ من التاب من الشر ما خلق من الشر الذي بسم الله العالم بسم الله بسم الله الذي لا بسم الله بسم الله الذي بسم الله العالم رضينا بالله الإسلام والنبي رضينا الإسلام والنبي رضينا بالله الإسلام والنبي والحمد لله آخر مسلم وشهد الله بسم الله والحمد لله مسلم وشهد الله بسم الله والحمد لله آخر مسلم وشهد الله من بالله والآخر تبني إلى الله باطن وظاهر آمن بالله من الآخر تبني الله باطن وظاهر آمن بالله من الآخر تبني إلى الله باطن وظاهر ربنا وعنا ونذم يا ربنا وعنا ونذم يا ربنا وعنا ونذم ذي الإكرام على الإسلام يا ذي الإكرام على الإسلام يا ربنا على الإسلام يا ذا الكرم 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 على الإسلام يا قوي من الصراط الظالمين الصراط الظالمين يا من الصراط الظالمين الصراط الله من المسلمين الصراط المدين الصراط الله من المسلمين الصراط المدين الصراط الله من المسلمين الصراط المدين يا علي يا كبير وانصر يا خبير يا وانصر يا خبير يا علي وانصر يا خبير يا فريد وانصر قم يا الرحم يا فريد وانصر قم يا الرحم يا فريد وانصر قم يا الرحم استغفر الله وانصر خدم وانصر خدم وانصر الله وانصر خدايا الله وانصر خدم وانصر الله وانصر خدايا لا اله الا الله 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 لا ا
البعد والسيدنا سيدنا رسول الله من عبد الله وعلى وصحبه أزواجه والأولى بيت الرسول من يسب سيدنا وسلمان الجنة ويكثر من ثمن السنة ما يفضل بجحيم ويبنى ناصر أنوارهم ولو مما نبر وصل الفاتحة صلى الله عليه رب العالمين الرحمن الصراط المستقيم صراط الذين آمين بعد والسرير الأعظم البقم والبلغ النبي وسلم برمجة وسرية وسرور من جنة ويكثر ما تبادل والصلاة ما يحفظنا وجههم وينبعنا بوائد ونصر ورمان ورم ولومي من نصر الفاتحة بسم الله الرحمن الرحيم رب العالمين الرحمن الصراط المستقيم صراط الذين آمين البعد والسرير السبيع إنما قال ما نور رسول الله والجنة ويكثر ما تبادل والصلاة ما يحفظنا وجههم وينبعنا بنصر ورهم ولومي من نصر الفاتحة بسم الله الرحمن الرحيم رب العالمين الرحمن الصراط المستقيم صراط الذين آمين البعد والسرير السبيع والبلاد والبلاد الحمد لله حدد وأصل وبرهم أن الله المجنة ويقدر ما تكون السنة ما يفضل مجيهم وينبعنا بهم نصر أنوار أملهم ونبات نصر الفاتحة من الله الرحمن لله رب العالمين الرحمن من الصراط المستقيم صراط الذين آمين البعد والسرير الصالحين ولنا شيخنا بالدين ودوقوا علينا ومدنا دبنا إلى الله أجمعين إلى رواما وصلنا إلى مدينة أن الله يبنى وجنهم ويبرون وصلنا يا رب سبحان الله ينصر على الهدى ويلبدات من خيار ونصر شرار ما يبنى وصل بدون والمدون ونصر سارهم ونرم دارهم ونصر ورسول ويدبد العاربين ويدبن وصل ما خرد العافية حضرة النبي صلى الله عليه وسلم فاتحة صلى الله رب العالمين الرحمن الرحيم رسول الله صلى الله عليه وسلم آمين وصل قرود الجنة ونعوذ من السخط والنار وصل الجنة وصل والنار وصل الجنة وصل والنار يا عالم السر من الستر لنا وعافنا وبعنا كلنا حيث كنا يا عالم السر من الستر لنا وعافنا وبعنا حيث كنا يا عالم السر من الستر لنا وعافنا وبعنا كلنا حيث كنا اللهم إنا احتطنا بدرب الله طول إن شاء الله قبل لا إله إلا الله باب من الرسول الله صلى الله عليه وسلم سبحانه لا حول ولا قوة إلا بالله العظيم أدعو بسم الله الرحمن الرحيم لله رب العالمين الرحمن الرحيم الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب ولا الضالين آمين سور الله الولي القيوم لا تأخذه سنة ولا وما بالأرض لا يجوز ولا بيده يعلم ما بين يديه وما خلفه وما لا يظلم ما يشرك وهو العلي العظيم من السلام ولا رسول خن ولا رسول ولا مدر معذور وادر ما در من يسر وتنسب لا در مسم در مسم عن ولا من سبر رسول الله ولا حول ولا قوة إلا العلي العظيم صنعت ولا تنقطع بأمر لا حول ولا بالله العلي العظيم الزمد ولا نشك ولا أحد بالله العلي العظيم اللهم ندعونا ردا وردا مسم رجل وسول وسول سلم القوات من بسم سلطان بسواس وردنا نرمي اسم وسلم إلى أصحابكم ورضي الله رسول الله سنة ولا حول ولا قوة إلا العلي العظيم صلى الله عليه وسلم وعلى رسول الله سبحانه وتعالى ما يسبون وسلام على رسول الله رب العالمين ولا خلق ورضا وسبحانه لا سمر إلى كلماته صبر الله العظيم لي ولوالدي والأصحاب العقول والواجبات والجبن والسنة سبحانه والمؤمنين ونادى الأحياء من الملامة صبر الله العظيم لي ولوالدي والأصحاب الحقوق الواجبات على الولي والسنة سبحانه والمؤمنين ونادى الأحياء من الملامة صبر الله العظيم لي ولوالدي والأصحاب الحقوق الواجبات على الولي والسنة سبحانه والمؤمنين ونادى الأحياء من الملامة البدن سيدنا عبد الشيخ والأمر صلى الله عليه وسلم ثم إلى ربنا والأنبياء وصلى الله على رسول الله صلى الله عليه وسلم البيت أجمعين لا رسول الله بكر والمرسول والمدسلين الحسن وسلم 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 إلى يوم الدين ثم إلى رب ورسول وسلم وسلم وقبر وشد الرضا ولا رسول على الزين العبد وسلم وبكر وسلم جبر وسلم وراض وسلم وسلم عيسى وسلم أحمد وسلم وسلم من البديل وسلم على المؤمن وسلم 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 العظام الباقي مقدم الإباء وسلم على وسلم وبر وسلم وسلم على الباقي والمؤمن دبل وسلم وسلم أحمد وسلم وسلم وحضر وسلم وسكران وإخوان وسلم وبرئ سمنا ورود بلا سلطان وجود سلم بكر الدروس وأولاد وبكر والأرسل والسنج وسنة الأندلسية ثم إلى روح فخر الوجود
سيدنا الشيخ سالم ودر الحبيب أدل سالم سوري الحبيب أحمد بن محمد العشي وعلى الشيخ عبد الرحمن بن محمد جبريل مولانا سجون قدوة البصري بدر من عطاس والشيخ على من الأبراس وزر الله والإسلام والعلى جلال والسلام والسلام على وسلم وسلم على وسلم على العبد الموصل وبريم ومن القدوة والإسلام والبدو والبلاد من الحداد وعلى حبيب أحمد بن زين وسلم على محمد زين مسميد ولبن من من البرس ولا الحبيب وسلم صالح البر جبريل والحبيب من قبل العطاس ومحمد بن صالح عطاس ولا بما لم نوصل على وسلم وابن الحبيب علوي ثم إلى أرور الزمان وقدر والشر والبراد والسويق والسول وبروهيم ثم إلى أرور والشر بن سيد ولد الشيب ولد الشيب عمل الأربعة بن الشيب وعمل مجيد محمد الرحمن وبريري ولا بدر من المسلم والسيد والسيد بن وإخوان وسلم من الصالح سيد اسمه الملك إبراهيم ومن لا يسوع ولا نمر من المسبيك ومن الممول ومن القبس ومن المغلوس وسلم وبروهيم ثم إلى حبيب سيد بن أبي بكر الجلوس ولا الأربعة بن الشيب بن أحمد بن بكر بن الحبيب وما يسمون الحبيب وضل بن سن عطاس وأولادي ولا الحبيب سيد بن محمد والحداد ولا الحبيب علي بن سلم وبروهيم ولا الحبيب أحمد بن عبد الله بن طالب هذا صين ولا بن علي بن خالد ولا الحبيب علي بن حسين علي بن طاس ولا الحبيب علي بن عبد الرحمن أبو وأولاد عبد الرحمن وأحمد علي بن بكر بن عمار بن يحيى ولا الحبيب عمر بن ضحى بن يحيى ولا الحبيب علي بن أصحاب بن الحبيب ومحمد بن إدريس وأولاده ولا الحبيب محمد بن أحمد المنظر وأولاده ولا الحبيب علي بن محمد بن سقاب ولا الحبيب كتب بكر بن سقاب وأولاده ولا الحبيب عبد القادر بن سقاب صابت بن الحبيب علي بن سقاب ولا الحبيب بن شيخ بن سقاب وأولاده ولا الحبيب محمد بن حسين على إدريس ولا الحبيب بن مسعود إخوان ولا الحبيب حسين بن محمد بن حسين على إدريس ولا الحبيب صالح بن حسين على الحبيب حسين بن هدي على الحبيب أحمد بن علي بن رقي ولا الحبيب محمد بن حسين بن أبو بن سالم الأكي ولا الحبيب محمد بن أبي بكر السقاب ولا الحبيب أحمد بن حسين بن سميد ولا محمد بن غلب ولا حميد ولا حبيب عبد القادر بن سقاب إخوان ولا الحبيب أحمد ولا حبيب محمد وسلم وأفرز ولا مسلم ولا عبد الله من البصر وسلم وبري ثم الشيخ أخوان وسلم سمد المؤمنين والولاد أن الله تقسم الجميع رحمة المغفرة يوم الجنة أصلي وصلى صالح أن الله يبرد ربنا وسلم ورسوله ويقضي جميع حاجاتنا ويقضي جميع حاجاتنا وسوسنا نسي جابر الدروس ولجميع من يسوى جميع رضانا وسلم الصبر ويبارك لنا وأولادنا ويرزقنا بالرحمة ويحفظ من الزمن أبد احفظ الله وجميع الأهل والإيال من جميع البلد والأخذ والأدية والبليات اللهم اجعل جمعنا أحدا جمعا مرحوما وتبركا بعد تبركا مصوما وأطلب صلاة أعمالنا وطول أعمالنا بخير عافية لا حضرة لا هدنية وكل صلاة حضرة النبي الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن من الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين. الحمد لله مسيح خالق من عبد المدب صلاة على مدار بالغير مولا صلاة والسلام عليه من أمد على حبيب غير كل من وصل على من على بالعربي محمد مسلم وسبل الكرم من داد قرجير نبي دي سلام وجلد من هذا من محمد من الماضين وما ضرب من ظلم من إذا ما بلعني وذبنا ولكل مذابك أمي مولا صلى الله عليه وسلم من أبدا لا حبيب غير كل من أسمى سبحانه الحمد من قدم من سجمنا وطرمي لولا لا براد من على طلع على طلع على من شابد بعلم سوى زبد ورد من البر وعلى عن وسكت ورغني ولو يدرد ولا دار بلا رد من بلا حابب ولم يلقون المعذرة من إليك ولا ممسرة ودنت قال أنا سم سريان الوساد ولا مسمر يدل وسلمنا وبعد ذلك بالصوي ندم سرع ذلك والشاب ونسرع نتوام مولاي صلى الله عليه وسلم لا من أبدا لا حبيب غير كل من مسلم ذات من جل من شلول ولا عدل ولا بلغ جل ولا بدر ولا سر ولا مسلم ولا سر ولا مسلم ولا المكرمي من لم يرد وحيمة ولا من جملة ولا جملة ولا حبيب ولا من لا درون واسمه سر وسر ولا دون سبيل وسبيل وسمه دبلا خبير رضا يوان وسمه درون ولا ولا وسمه سر وجل وباي مدون وين يسلم ولا وسمه ولا درون ولا سلام من سلام من سلام وسمه بيد سلام ولا سلام ولا ولا لا حبيب ولا كل من وسر سر وسمه وسمه ودارم دارم دارم دلات من المرمجات ولا وسمه سر وما يدوم وسر ولا دور من الحكمان بعد رسول الله ما صبر الله من قال من عملنا قربنا الصلاة ورسول يديك من على حبك لكم بدر من دمرت به وما استغفر ولا بلادا ولا مسلم العالم تسمي ولا رسول من ودون رسول ولا رسول ولا رسول ولا رسول العالم ولا رسول سلام من أبدا
لا حبيبك لكل من وداد المسلم دار الرسول والرسول والرسول بيدار وداته إنا دار وداد الرسول وداد العدمي محمد رسول الله وداد العجمي نبي لا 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 عمي ولد لا حبيبك لكل من ولا بالوجد شباده لكل أول من المضي من إلى المسلم سكون بمسلم سكون بمسلم من الأخر ولا يريد ولا ملك ربي وكل من رسول الله ملتمس غربان رسول الله ويقولون حديمي من يقتل من صلاته إليهم من ولا حبيبك اليوم يا ولد رسولاته ثم الصبر والرسول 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 من شرابين وانصاب إلى قدر من الشدة من يدمين والرسول إلى ما يرمون والرسول من يدمون إلى حبيب والرسول إلى دوان حيث الرسول من يمدحين بيدول والرسول من دائما ما يقول الرسول يقرب له سبيل من دورين ورسول أدوان الأمي وأبناء الرسول من سر بيلو الأمي مولى رسول والسلام دائما أبدا لا حبيب غير كل من والشر والآخر كل من ورسول والأمي بين من الرسول من دون من ورسول من دون ورا من سر الدامي أكرم خلقنا من زمان خصم رسول وزر وزر بزر ولا بشر ولا بارك ولا لا حبيب كل من جلالاته بأسكرنا ولا سمع ولا سمع مسلم ما من وسلم ولا ولا دور ولا بعض ولا من شر ما دون من دون ولا من دون مسلم مسلم دار ما دون ما دامي ولا أصل وسلم لا من أبدا لا حبيب غير كل ما أبدا ما يوم نبرة رسول الله ما قد أنذر من الأسماء ودون رسول الله ودار ما أخنا رخامينات لم بس من السبيل عليه والنار سيل من العالم السلاسل من حين ضمي كأن بالنار من بل من ملال والزوى بالماء من دار من دار من الأمر لا حبيب غير كل ما الجن سادعة والحق يضم من ومن كرم واسمه وسلم سلام اسمه بركة من اسمه من آخر مكانهم بأن الرجل يوم من منصور كما قد ومسلم دلالة والمسلم من سلم عظيم مولا صلى الله عليه وسلم لمن أبدا حبيب غير كل ما أمر أبدا الله صلى الله عليه وسلم من أنبا نبدأ المسلم الشيء وتغني دال الوعد السلسلة دال من على السلم وسلم من أحلى حبيب المدن أن سرات ذكر رسول الله صلى الله عليه وسلم من قلبنا وسرات وسلم من كرم وأقود من الأمر من أرمي وظنوا الحمى وظنوا أنكبت على خير البرية من سود ولم دوم الله صلى الله عليه وسلم لا حبيبك خير لك كل ميمك ويتن وضعف هذا من الدور من الوتم وسم السريات إلا ونوت جون من دون سلون لا صلى الله عليه وسلم دون لهم قلبنا ذر مدينة عيني لم يرم يدكم يدم لغة من رسول مدارمي ولا صلى الله عليه وسلم ولا حبيب ولا بارك الله ما يمدار سبحانه ربنا من مدى حميم قبل رسول الله ولا الأمامي ويأتينا سبحانه وتعالى رسول الله من الجيران وطبعا سمني لمسلم من العالم ولا صلى الله عليه وسلم لمن أبدا لا حبيب غير كل من رسول الله دار الدورون ركرون زمان الرسول وزين من المسلم من دادمي دعوة دعوة لمدي لما بين مقرمان وسواد بدرون وسدون ورمان سواد سمن كل دعوة لا حبيب لمن أبدا من سمن وربنا عن الوعد والوربنا وزمان دين من جن وجل أم تدوم من وسمن الشيخ ولا سمن وربنا وربنا من حرابين على لا من وسير ولا ولا قدر وما رد وجل على الحرام ولا رسول سلم من أبدا حبيب غير كل من رسول الله من على دوسه ولا دوسه ولا وسلام ولا أمن ولا ولا عصمي بدر ولا لا لا ولا سمع من ولا جو من وصل ولا رسول ولا حبيب غير كل من وكسر ولا منزل ثلاثا تلقيست من غير من سلم يقومي لا تجوا ولا رسول ولا تجوا ولا تبين من قدر رسول من غير من وسام ولا خم وساب زاد وسام من كم ولا رسول من محمد على حبيبك خير لك كل يمي ومن يقول أنا متبرين ومن ونعمة من سلام من أرمل إلى الأرض من رسول من منزلة من قدر على خدم هذا الرسول من العالمين ولا صلى الله عليه وسلم على حبيب ولا غير الرسول من أبو المسلم من وضابطين نريد ولا من مسلم من وجري من دار ولا جبين وجريكم من يوم من عمي مولى رسول الله صلى الله عليه وسلم من أبدا
لا حبيبك لكل مشروع لنا نسلم لنا من الإله ولنا من الله تعالى وسلم أكرم لا رب ولا ما سلم ولا ولا تركنا تاكم من لا وضبي ولا تلنا ولا حمل ولا ولا شر ولا عددها ولا تكون ولا شرير ولا شيء ولا لا رب من سماتين تربي بوجر ولا ولا من ذلك ولا من تسميات تسمي وسدرك ولا وسلم ولا صلى الله عليه وسلم لا حبيبك لكل ما ذكر عن مولا السلام ولا الصلاة ولا مولا دائم ولا دائم وخرابين وخير ما لم يلم دائما ولا ولا سلم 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 دلال ولا سلم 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 ولا سلم ولا آخمي المصدر من العادات من الإلهام زرع ولا على حبيبك لكل سلم سلم هذا درجات أقلام من وزر من سلم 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 من سلم يزول ولا سلم ولا سلم ولا سلم سلم وتصب زرب الأقوام كل ما نقول من سلم من سلم دلال من سلم دلال ودلال ولا من سلم kan bapak tu baru wal wami mula sallallahu alaihi wasallam pada la habib kalau Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam wala dara min rasulullah sallallahu alaihi wasallam mana dia kelas semua jemaah jalan wala menjadi mula sallallahu alaihi wasallam kabel manjat beliau wa ta'ala beliau tu mula sallallahu alaihi la habib kalau sallallahu alaihi wasallam إذ قال لي من الشباب كما قد بينا من العامات وصلى وما صلى إلى لازم ولا صلى جاراتها لم تسرير ولم تسمي ولا صلى من أبدا لا حول ولا قوة إلا بالله من وياجل يبين الرسول بما من آدم ولا رسول من سنته وأبلغ من أخذ بيدي وإلا كل مزرعة القول مشروع ومن جمال كما جل من وما رسول من لا حول ولا قوة إلا بالله ومن أبلغ ولا رسول من أمدادمي ولا يبدأ من يدرد لا يجب يدرد ولا كمين ولا مرزة ولا تدربت يدرد ولا نوم يكرم الكرم الرذبي يكرم الرذبي يكرم الكرم الرذبي سبق الرذبي يكرم الكرم الرذبي سبق الرذبي مولى صلى الله عليه وسلم من أبدا لا حبيبي غير كل مولى ورسول يوم ذلك من سلم من جريء من وضردا ومن علم من كل من سنة من هذا ومن بالقبل كلام لا راد ربنا سبحانه على سبيل سبيل رب وجل وجل وسلم وجل وسلم ربنا رب وجل وجل وربنا يسير وجل وسلم ربنا رب وجل وجل وربنا يسير وجل وسلم ربنا رب ولا لا حول ولا قوة والطاب يا ربنا رسول الله ونبي رسول صلى الله عليه وسلم على نبي وسلم على نبي وسلم وضرب الانسان من قبل من دون بكر ومن رسول الله رسول الله على رسول الله ولا دون ولا علم والكرم مولاي صلى الله عليه وسلم من امر حبيبك كل يا رب مصطفى بلغ ما قصدنا وبلغنا ما ضيع وسلك وقبل الى من سمعنا بيد من سنة نسأل الى رب جميع ما بدنا رمان ويسمع قد من عظم من قسم دبرات والحمد لله وبأختامه أبيات وسل إلى مئات والكرم وسل كرم وسل مئات والكرم وسل كرم عباد وسل مئات والكرم وسل كرم ولم لا حبيب لكل يمين يا رب أختم لكم واسم وسوات بدي من يرمون وسمن وكل من يمن هذا من ذات كل جيراني بيد سلامي استغفر الله العظيم صلى الله عليه وسلم الفاتحة على ما نوى الإمام العالم العربي الشيخ أبي محمد ابن عطية السكندري وعلى ما نوى به الإمام العالم العلماء أبي محمد علي بن عبد الله بن أحمد برس وعلى ما نوى به العالم العربي الشيخ الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة على سيدنا محمد الأمين وعلى آله وصحبه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم والحمد لله العلي العظيم عدد كل حرف كتب بدل العابدين رضي الله عنكم أجمعين وعلى المعن بالدارين آمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم العجاب كل العجاب ممن يهرب مما لم فكك له عنه ويطلب ما لا بقى له معه. Aneh tapi aneh daripada orang yang lari, daripada orang yang tidak pernah terpacul baginya daripadanya, dan ia meminta kepada makhluk yang hidupnya tidak kekal. Fa innaha la ta'mal absar walakin ta'mal qulub allati fis sudur. Sesungguhnya la ta'mal absar, mata mereka itu tidak buta, tetapi mata hati mereka itu yang buta. Artinya orang nak minta lawan makhluk itu ujar sirin bukan matanya yang buta, tapi mata hatinya yang buta. Orang yang lari daripada Allah, orang yang lari daripada Allah itu bukan matanya yang buta, tapi mata hatinya yang buta. Al-ajabu wa at-ta'ajjub min husni syai'i wa min qubhi. Ajib itu kalimat ta'ajjub karena baiknya sesuatu atau jahatnya sesuatu. Wa idza baghalagha ghayatal hasan ta'ajjaba min bid'ati sun'i wa karamatil qabili. Apabila dia melihat bahwasanya sesuatu itu sangat baik, maka ajaiblah ia daripada baiknya itu perbuatan dan mulianya itu perbuatan. Wa min dzalika ajiba rabbuka min syabin ma saba wa ajiba rabbuka min qaumin yuqaduna ilal jannati bisalasi. Seperti daripada perkataan Allah merasa ajaib dari satu kaum, mereka dibawa ke surga bisalasil dengan itu bermacam-macam rantai. Wa min kubi syai'idha balagha ghayata bil qubhi wal hamaqati. Dan ada lagi kalimat ajib. Kalimat ajaib itu daripada jahatnya sesuatu apabila dia sampai kepada kesudahan jahatnya atau kesudahan bodohnya. Wa minhu dzalika tsumma lam yarda bil ajabi mujarradan bal aqada bi qawli kullul ajabi mimman yahrubu mimma lam pika kalau ahlu wa wallahu subhanahu wa ta'ala lam pika kalil abdi anhu. Pakai bayan aku aman la yadharu wujuduhu fi mamarri wujudihi illa bihi wa lam tamfaqu anhu ma'iyatu azalan wa abadan wa wujudan. Dan ajib di atas ajaib itu daripada orang yang lari daripada yang tidak pernah lepas daripadanya. Artinya yang paling aneh itu orang yang lari daripada Allah, orang yang berjauh daripada Allah Ta'ala. Lampika kalil abdi anhu, karena sebenarnya seorang hamba itu tidak bisa lari daripada Allah Ta'ala. Baika payampaku aman la yadar wujuduhu. Bagaimana tiada terpacul daripada orang yang tidak nampak wujudnya fi mamari wujudihi, pada lewatnya ini wujudnya ila bihi. Walam tamfaku anhu ma'iyatu azalan wa abadan wa wujudan. Padahal Allah itu tidak pernah terpacul daripada si hamba itu ma'iyatu kebersamaannya selama-lamanya dan itu wujudnya. Wa kullu ma siwahu min sa'iri mahbubatihi min jami syahwati wa maldudatihi mutakhallifun anhu. Setiap apa yang lain daripada Allah, setiap apa yang lain daripada Allah, daripada seluruh apa yang dicintainya, daripada seluruh syahwatnya, daripada seluruh yang diledatinya, maka semuanya itu akan meninggalkan daripadanya.
Jadi kekasih-kekasih kita di dunia, syahwat kita di dunia, apa-apa nang lezat di dunia ini seberataan itu kena mutakhalifun meninggalkan kita. Wa mumpakun anhu bil mauti, dan itu semua akan terpacul daripada kita bil mauti dengan kematian. Wa bi awal ini ukhra, atau dengan mendatang yang lain, ta'ridu lahu walladhi azharaha lahu min khubuwil adami summa ba'da dhalika yahrub anhu wa yaskunu ilaiha badalika dalilun ala umyi qalbi. Maka orang yang lari daripada Allah padahal dia tahu bahwasanya seluruh kekasih-kekasihnya, seluruh syahwatnya, seluruh apa yang dilajatinya itu akan meninggalkan akan dia. Padalika dalilun ala umyi qalbi, maka itu menunjukkan bahwasanya itu buta hatinya, wantimasi nurihi, dan hilang itu nurihi, nurnya, wantimasi nurihi, dan hilang itu nurnya. Waqad alimta anna nadharal qalbi fi awaqibul umur wa maknunatil ma'ani wa musyahadatil ajaibil malakuti la tadhhar bi ajaibal malakuti alaman sakanat nafsu ila syahwati. Sungguh engkau mengetahui pandangan hati ini pada kesudahan ini perkara, dan pada ini seluruh alam, dan pada pandangan melihat keajaiban alam malakut itu tidaklah nampak akan keajaiban alam malakut apabila itu nafsunya masih ditunggangi syahwat. Jadi kalau nafsu kita ini masih diperbudak syahwat, maka selama itu kita kadakawa melihat itu keajaiban-keajaiban Allah. Waharat pikratu bima taradi fil dhulumat, apalagi pikirannya itu ujar sinin bingung ketujuh malihati nang zulmaniat, nang gelap-gelap ini. Kalau pikiran kita ini ketujuh memikirkan nang maksiat-maksiat, memikirkan nang kada bapa idah ujar sinin, makinnya kita kada kau melihat keajaiban Allah Ta'ala. Fa idza harabta amalam pika kalau anu wastauhasta wa talabta man anta ghaniyun anhu wa huwa alladhi yatlubuka wasta'nasta biman huwa ainu wishatika wa baridi wa yuridu firqataka fadzalika dalun ala intimasin nur. Apabila engkau lari daripada Allah Ta'ala dan engkau berjauh dan engkau menuntut orang yang lebih sugih daripada Allah Ta'ala, padahal Allah itu yang yatlubuka, yang mencari ia akan engkau, dan engkau jinak kepada orang yang aturannya engkau berjauh, dan engkau menghendaki yuridu, dan ia menghendaki memisahi engkau, maka itu dalil bahwasanya nur engkau itu intimas hilang, nur engkau itu hilang. Wa umyil qulub bil firar anil mahbub, atau bacanya wa umyul qulub bil firar anil mahbub. Dan butanya hati itu asalnya karena kita lari daripada Allah Ta'ala. Nah, maulah hati kita itu buta karena kita lari daripada Allah dan kita jinak dengan makhluk. Lawan makhluk kita jinak, lawan Allah kita berjauh, itu yang membuat hati kita buta.
Kita lebih ketuju bapara kelawan makhluk daripada bapara kelawan Allah. Fa innaha la ta'mal absar, karena sesungguhnya dia tidak buta mata zahirnya. Li'anna umyab asar ma'a nadril qulub qurbatun wa tuhfatun, karena orang yang buta itu matanya serta nadril qulub hatinya melihat, itu qurbatun, orang itu para kelawan Allah. Berapa banyak orang itu matanya buta tapi inya misalnya hafal Quran. Kenapa? Karena mata hatinya itu kanda buta. Li'annaha mu'inatun laka ala jam'ika ala nadhril qalbi, karena sesungguhnya itu menolong bagi engkau atas mengumpulkannya engkau daripada pandangan itu hati. Wa ab'ad ani tafarruqati syagilati anil ladzi dzikir wa khafil fikri ma'a ma warada bidzalika min jadilil mawahib wa naili ragaibi hadisi man aqadat man akhadtu habibataihi. Ujar Allah di dalam hadis qudsi, barang siapa aku ambil dua kekasihnya, wa radhiya anni, dan ia ridha daripadaku. Ujar Allah kekasihnya itu maksudnya habibatai, itu matanya. Apabila orang itu keambil penglihatan matanya, lalu ia kada melihat dan ia ridho daripadaku, fama jazauhu illa nadhara ila wajhi, maka balasan orang itu nanti dia memandang kepada zatku. Jadi ada orang yang asalnya melihat lalu buta. Ketika ia melihat lalu buta, lalu ia ridho, balasannya apa? Orang itu, ujar Allah, kena memandang wajahku. Apa maksud memandang wajahku itu? Orang itu ahli surga. Orangnya asalnya melihat lalu buta dan ia ridho, maka balasan orang itu, ujar Sidin, yakni surga. Kan banyak orang nih banyak, terutama misalnya ada penyakit kencing manis, bisa penglihatan itu Allah ambil, lalu inya kada melihat lagi, lalu inya ridho dengan kebutaannya tersebut, maka balasan orang itu, ujar Sidin, yakni surga. Hada umyul absar. Ini, ujar Sidin, apabila orang itu buta matanya lalu inya ridho, balasannya surga. Idas tanaratil qulub, matanya itu buta tapi hatinya itu bersinar-sinar. Kan kita banyak melihat orang itu matanya buta tapi hatinya bersinar, inya ada nang hafal Quran padahal matanya buta. Ada juga nang buta misalnya hafal lagu, misalnya ada juga macam-macam lagunya tahu. Wal umyu qulul umyi wa ayyamal qalba anillah, dan buta di atas buta itu, yakni orang yang buta hatinya daripada Allah Ta'ala. Ini nang sakit benar, Roger Sidin, orang buta itu yakni buta hatinya daripada melihat Allah. Wa an syuhudi madhahiri ayati, dan orang nang kada melihat lawan madhar-madharnya. Jadi ada orang nang ujar Sidin buta, maksud buta di sini matanya melihat tapi inya kada melihat lawan Allah. Ada orang matanya melihat tapi inya dihitung buta, inya kada melihat lawan madhar-madhar Allah.
ia kada melihat. Ketika melihat ini alam ini mazhar Allah, ia kada tahu. Padahal matanya menceleng, padahal matanya melihat, tapi ia kada melihat. Ketika melihat alam, bahwasanya alam ini mazhar daripada sifat wujud Allah, ia kada melihat. Padahal matanya melihat. Itu ujar Sidin, naranya buta. Melihat tapi buta. Seluruh alam ini kan mazhar Allah, padahal ia melihat tapi kada melihat. Wa ajabi masnuati, dan alam ini keajaiban perbuatan Allah Ta'ala. Inya kada melihat ujar sini, alam ini keajaiban perbuatan Allah Ta'ala. Wa yasta'nisu wa yastalidu nadhral muharramat, orang ini jinak atau betah dan merasa lezat ketika memandang apa yang diharamkan Allah. Ini narannya orang nang buta. Ketika inya melihat nang apa diharamkan Allah, inya merasa lezat, inya merasa nyaman. Wa yastautinu mawatinal ghaflat, dan ia berdiam di tempat orang-orang nang lupa lawan Allah Ta'ala. Katujubanan ia berdiam di tempat orang yang lupa lawan Allah Ta'ala. Cakakawato, kita itu berdiam atau bertempat tinggal, nama ulah kita ingat lawan Allah. Cari tempat, apabila kita berdiam di tempat situ, kita ingat lawan Allah. Jangan berdiam kita di tempat nang maulah tempat itu sudah lupa lawan Allah, lalu bertambah kita lupa. Fa isyaratu bil qulub allati fi sudur ihtirazun anil qulub al mudabbirati dawahil umur. Dan ia mengisyaratkan dengan hati yang ada di dada sebagai penjagaan daripada hati yang mengatur bagi zahir ini perkara. Jadi apa yang kita gawi itu kan sebenarnya tukang aturnya itu hati. Nang maatur batis kita ini nah hati. Kemana batis kita berjalan, kemana batis kita melangkah, nang maaturnya itu hati. Karena hati itu sebagai amir, sebagai pemimpin. Dari seluruh tubuh kita ini, nang memimpin anggota tubuh ini yakni hati. Kemana hati itu mengarahkan? Apabila hati itu mengarahkan batis kita ke tempat baik, maka batis kita itu berjalan ke tempat yang baik. Al-mahjuban ilanwar at-taihati fi dhulumatil athar allati hiya mawadhi'u tadbirati dunyawiyah wa syahwatil hayawaniyah. Fa inna sadra wa al-miskat, karena dada kita ini seperti lampu. Dada kita ini seperti lampu. Wal qulub al-ma'nih allati al-mu'awwal 'alaiha bi kalamillah wa kalami rasulillah wa isyarati awliyaillah ya al-misbah. Dan hati yang mana di dalam hati itu terkandung kalam Allah, kalam Rasulullah, dan perkataan wali-wali Allah, itu disebut al-misbah. Itu disebut sebagai pelita. Fahadhil qulub allati fi sudur idza paquda dzalika nur wa uksifat hadhil budur nudiya bi annaha la ta'mal absar walakin ta'mal qulub.
Dan ini hati yang ada di dada kita ini. Hati yang ada di dada kita ini, atau disebut juga hati yang ada di dada kita, hati yang ada di bawah susu kiri kita. Hati yang ada di dada kita ini, idza faquda dzalika nur, apabila di hati kita yang di bawah dada ini kadada nurnya, wa uksifat hadhil budur, maka gerhanalah ini hati tersebut. Jadi kalau di hati itu nurnya kadada, maka ia jadi gerhana. Mana gerhana? Nudia bi annaha la ta'mal absar walakin ta'mal qulub, lalu disebutlah ketika di hati kita itu kada ada nurnya, lalu disebut hati kita itu buta. Jadi hati kita itu buta ketika di hati itu kada ada itu nurnya. Allati fi sudur wali fi dzalika, dan bagiku pada yang demikian ada perkataan innal ajaba minka an tahraba ilal ghiyari, sungguh ajib engkau ini apabila engkau lari menuju ini makhluk. Aneh ujar Sidin, apabila engkau ini lari menuju makhluk. Min bari'il kauni wal mawjud fil athar, padahal yang mengadakan alam ini Allah Ta'ala, dan yang mengadakan makhluk ini Allah Ta'ala. Kenapa kita lari daripada Allah Ta'ala lalu kita baparak lawan makhluk? Lau kunta syahatta ma fil kauni min ibarin ghanaita abil qalbi an mandarika bil basari. Jikalau adalah engkau melihat apa-apa yang ada di alam ini daripada iktibar, niscaya hati engkau tuh merasa sugih daripada memandang kepada yang lainnya. Palawis tak nastamihi lam tuhiskal masaib. Jikalau engkau itu jinak lawan Allah, niscaya engkau tidak akan gelisah ketika dapat musibah. Jadi orang-orang yang jinak lawan Allah, berapapun banyak musibah dia tidak pernah gelisah. Berapapun banyaknya musibah, ketika orang itu sudah jinak lawan Allah, inya kada gelisah menghadapi itu musibah. Siapakah musibah itu banyaknya? Seberapa banyak itu musibah, inya kada pernah gelisah, karena inya jinaknya lawan Allah. Walam tastariqaka maldudzatir raghaib, dan tidaklah menarik akan engkau akan kelezatan. Walaganaita annawab takarat ilaika, dan engkau merasa kaya daripadanya, dan wabtakarat, dan ia berhajat kepada engkau. Walakin lamasta'nasta biha wastalattaha tawahhasta alaika wastau'arta. Tetapi manakala engkau itu merasa jinak dengan itu musibah, dengan itu makhluk, dan merasa lezat dengan itu makhluk, maka gelisahlah engkau ketika dapat musibah. Gelisah engkau ketika dapat musibah. Wa nafarat anka al asya, dan lari daripada engkau segala sesuatu, li anha ma Allah haitsu kana Allah ma abdihi bil auni wan nusra wal hidayah,
sesungguhnya Allah itu serta hambanya dengan menolong hambanya dan membantu hambanya dan memberi hidayah kepada makanat til asyakadalika. Maka seperti itu jualah sesuatu itu pun beserta dia. Wahaistu istauhasya minallah au hasyat haul asya'u wa nafaratu wa khadalatu ahwat ma yakunu ilha. Tetapi ketika engkau gelisah, ketika engkau gelisah daripada Allah, maka sesuatu itu pun akan gelisah juga dengan engkau, dan sesuatu itu akan lari daripada engkau, dan engkau akan mendapat kehinaan dengan berhajat kepada itu sesuatu. Falamma kanatil asyam min haitsu gayyaratu mustasawiyatun fi annahu la yanbaghi lil abdi ayyusakina wa ayyardaha dunallah qabbaha halaman yarhalu min kaunin ila kaunin. Faqala radhiyallahu ta'ala an, maka berkatalah radhiyallahu ta'ala an, la tarha min kaunin ila kaunin fatakuna kahimari raha yasiru. Janganlah engkau berangkat dari satu ini alam kepada alam yang lainnya, nanti engkau seperti hemar yang berjalan di tempat penggilingan, yasiru dia berjalan, walladzi irtahala ilaih walladzi irtahala minhu. Karena apabila kita berangkat ke ini satu alam kepada alam yang lainnya, maka alam itu akan meninggalkan kita. Walakin irtahil minal kauni ilal mukawwin, tetapi hendaklah kamu itu berangkat daripada melihat alam, memandang kepada yang menciptakan alam. Daripada asalnya memandang alam, lalu kita memandang kepada sang pencipta alam. Wa anna ila rabbikal muntaha, karena kita menuju Tuhan itulah muntaha, itu puncaknya. Artinya ketika kita melihat alam ini, ujar Sirin, jangan sampai kita tahijab. Lihatlah ini alam dengan cara melihat yang menciptakan ini alam. Lihatlah ini alam dengan cara kita melihat yang menciptakan ini alam. Lihatin nang maulahnya gitu, cakap melihat untuk lihatin nang maulah untuk misalnya untuk acil bayah misalnya. Nah, lihati acil bayahnya, jangan melihat untuknya. Ar-rihlah hiyal iradatu wal himma wal azmu ala sayri. Arti rihlah itu yakni menghendaki dan berkeinginan dan mencita-cita ala sayri, atas berjalan. Jadi arti rihlah itu mencita-cita hendak berjalan, disebut namanya rihlah. Misalnya kita hendak ke Balikpapan, ada niat kita hendak ke Balikpapan, lalu kita ke sana, nah itu disebut rihlah. Imma zahiran bil arkanil qalibiyah, ada rihlah itu nya hendak ke Balikpapan, lalu nya tulah ke Balikpapan, ada dengan anggota tubuhnya, artinya dasar tulaknya ke sana. Nah, wa imma batinan bil harakatil ma'nawiyah wal jam'iyah al qalbiyah, ada rihlah itu secara batin dengan gerak batinnya, dengan cara wal jam'iyatil qalbiyah, ia mengumpulkan hatinya, wala lana ila safar bil abdan hajatan wala lahu na'ni, dan ia kada berjalan dengan badannya. Jadi ada rihlah batini, orang itu cuma di rumah tapi rohnya nang berjalan. Kan kalau ruhnya berjalan itu kita nyaman, dan kita mahir ke 7 bulan jalan-jalan. Misalnya rihlah kita hendak ke Kalampayan, lalu ruh kita rasa-rasa misalnya di Kubah Kalampayan misalnya. Kan kita pernah ke sana, lalu
roh kita bayangkan, kita rasa-rasa dikubah kalampayan. Nah itu disebut namanya rihlah batiniyah. Rihlah batiniyah itu awaknya di rumah tapi ruhnya nang berjalan. Kayak kita di sini dah. Kita arahkan roh kita di siring laut. Nah rasa di siring laut nada kita, rasa bergambar di bawah iwak todak misalnya. Nah itu disebut rihlah batiniyah. Awaknya kada berjalan tapi ruhnya nang berjalan. Atau malam ini juga kita rihlah batiniyah, rasa-rasa awak kita di sarang tiung, rasa-rasa mandi kita karena kita pernah mandi di sana. Nah itu disebut rihlah batiniyah. Jadi ada rihlah zahiri. Rihlah zahiri itu dasar awaknya nang tulak. Ada rihlah batini itu ruhnya nang tulak. Bisa kena ruhnya di Jawa, bisa ruhnya di Madinah misalnya. Nang orang pernah umroh, nang pernah naik haji kan bisanya. Ketikanya rasa-rasa ziarah di makam Rasulullah misalnya. Nah ketika rasa-rasanya di makam Rasulullah, ia bayangkan dirinya di sana. Nah itu disebut rihlah batiniyah. Banyak ya rihlah batiniyah itu. Rasa kita di Banjar misalnya, rasa kita di Dota Mall misalnya, mana-mana. Nah itu rihlah batiniyah. Wallahu a'lam. Al-Fatihah. Hadratin bismillahirrahmanirrahim. Rabbil alamin arrahmanir rahim. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Shiratal mustaqim shiratal ladzina an'amta 'alaihim. Amin. Bismillahirrahmanirrahim.